أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله جراين ركا دين مبين جحديث رسول ما أمين ترجمة رياض الصالحين 336 نویسکار امام النووی ترجمه پروفسور دکتر عبدالعزیز خطیب گره ملا احمد ملا یوسف درشوی رحمه خودل مرین مو توابه خوشکو برن عزیز در سمایش بریاوه دا ما دست بحثه که کربی چی بیناوه بحثا ما دگوتا بابو کراهت الحدیث بعد العشاء الاخرتی بحثا مکروه بونا یعنی کرد بونا اشتغالی مباح به معذرت پشتی نمجا عشایه پشتی مو نمجا خواه عشایه کریا مشتغالین یعنی مباح یعنی حلال جیبه به مصلحت مو بشتغله و اف مکروها لازمه پشتی مو نمجا خواه عشایه کر هکا یعنی مذاکره علم به نه بو پیواندنا مهوان کرا به یانجی گوهدانا محتاجا هنا به یعنی تشته هولی ضرورت به مو بشتغله اف مکروها یعنی پیغمبر خدا گله حجوه نکریم. بله ما شروع و ایضاحات در حق و مسئله دا خوانده بین ام گوها بین حدیث پیغمبر خدا علیه السلام حدیث 1748 عن ابی برزه رضی الله عنه ان رسول الله صلی الله علیه و سلمش ابو برزه ها نقل کردن خدا جرازی به دبیجه پیغمبر خدا علیه السلام کان یکره النوم قبل العشاء پیغمبر خدا مکروه دیتا یعنی خوش باش نادیتا خواش بریان مجا عشای و بله والحدیث بعدها اشتغالیا پیواندنا پشتی نمجا عشای پشتی نمجا عشای هکا تشت یعنی ضرورت تنبه و تشتك مهم تنبه جهدا مرازي دواكو مشيف رابط طاعت خوده بك وعلم مجويل به وتهجدا بك ومو صبح زي رابط نمجا خويا صبح بك متفق عليه اف حدیث بخاری و مسلم هر کن نقل کرنا حدیث 1749 وعن ابن عمر رضي الله عنهما ابن عمر هات نقل کرنا خود جرازی به ان رسول الله صلى الله عليه وسلم ان رسول الله صلى الله عليه وسلم صلى العشاء في آخر حياته پیغمبر خدا و آخر امر خدا یعنی و مهو روجن دیوهای امر خدا نمجا عشای کر فلما سلم وقتی که السلام خفدا پشتی نمجا عشای ذکر السلام خفدا قال ارأيتكم ليلتكم هذه هون در حق وشه و خدا بيجي چه فإن على رأس 100 سنة لا يبقى ممن هو على ظهر الأرض اليوم أحد پشتی 100 سال ده ین ایرو سر روی عرده هایی یک تنه نامین ساخ یعنی مروف سر روی عرده ایشف مثلا حتی 100 سال ده یه حمیه امر خوده بکن یعنی دنیا افقو فانیه او افقو دنیا کرده و افقو دنیا یعنی نه لایق و بابت علاقه قلبیه مو قلب خواه دل خواه پیوا گرفته یعنی پیغمبر خوده هولی شیرت مکر متفق علیه اف حدیث بخاری و مسلم هر که نقل کرنا حدیث 1705 و عن انس رضی الله عنهش انس خاطر نقل کرنا خود جرازی به انه منتظر النبی فجاءهم قریبا من شطر اللیل فصلى بهم وجا انس بجا شوکه امایی هیویا پیغمبر خوده دقانو به نمجا عشوه پیشیما بکه ام جماعت نمجا خواه عشوه بکین فجاءهم قریبا من شطر اللیل نزدیک نیو شوه پیغمبر خدا هات مسجد هات مزگفته فصلى بهم پیشو جماعت دمشق یعنی العشاء یعنی نمجا عشوه پیشو کر قال ثم خطبنا فقال باش نگه خطاب مرا کر مرا پیوی هولیگات الا این الناس قد صلوا و انسان حمیا نمجا خواه کرنا و رازانه ثم رقدوا نمجا خواه کرنا و پشت اینگه خود درش کنن رازانش بیا هوا و اینکم لن تزالوا فی صلات هون مادم که مایی هیویان نمجا عشایه
هون نماجه دایی و هون نماجه حشر کل نماجه دا ولی خیرش هواره هاته نویساندن من انتظرتم الصلاة مدت که هون مایی هیویان نماجه مادم که هون مایی هیویان نماجه حتی به وقت شوه هون حشر کل نماجه دا یعنی نماجه خواه کرن رازان خیر خواه ولی دست خواه خستن خیر هوا بهتره. رواه البخاري اف حديث امام بخاري نقل كريا خودش راضي به. باب تحريم امتناع المرأة من فراش زوجها اذا دعاها ولم يكن لها عذر شرعي. در حق حرام بونا ويكو امیش میره جنه که دعوتو که بال نوینا خوا بیجی ورا سر نوینا خوا ورا راضی یعنی بو یعنی محتاجی که جنو میریتی بون کته بیجه ورا سر جهه خواه و وجا جنه بیجه انوائما جنه یعنی ویون بیجه انوائما یون جی نچه یعنی نبیجه انوائما جی نچه امتناع بکن نچه ولم يكن لها عذر شرعي وجا معذرتی که به شرعی نبه یعنی واحد حشکو مثلا جلادا به تشتوالي مثلا امیجی زارو آنه به دنیای فلان والحاصل معذرتی که به شرعی نبه پشتی میره دعوت کریه او نچه سرچه خواه اف حرامش و را لازمه بچه نچاین حرامه. بحثو ویا حدیث 1751 عن ابي هريره رضي الله عنه قال ابو هريره هات نقل کردن خودش راضی بگوت یا قال رسول الله صلى الله عليه وسلم پیغمبر خدا علیه الصلاه والسلام هولی گوت یا اذا دعا الرجل امرأته الى فراشه فابت وقتی که زلامه که بانکر جناخوا گوار سر جه خواه یعنی جبو محتاجی که جنو مریتیه و فابت وجه او نچه فبات غضبان عليها وجه اولی جناخوا عنری دلشکستی بخوفه بچه لعنتها الملائكة حتى تصبح ملائكة لعنت الوجه كتنن حتى للصباح متفق عليه اف حدیثها بخاری و مسلم هر کار نقل کرده خودش و راضی به. باب تحریم صوم المرأة و زوجها حاضر الا باذنه. بحثا حرام بونا روژی گرتنا جنکه لبله روژیا سنت نه روژیا رمضان نه روژیا فارس روژی گرتنا جنکه روژیا سنت و وجا میره حاضر میره المال به ازنا میره خواه لازم جنه به ازنا میره خواه میره المال حاضر روژیا سنت و نافله نگره اف حرامه به ازنش میره خواه بخوزه ولی روژی بگیره لبله روژیا فرض به نه لازمه ازنش کسی بخوزه چونکه او امر خوده. حديث 1752 عن أبي هريرة رضي الله عنه أبو هريرة هو تناقل كرن خدج رازبة أن رسول الله صلى الله عليه وسلم قال دبيجة پیغمبر خدا عليه الصلاة والسلام هو لقات لا يحل للمرأة أن تصوم وزوجها شاهد إلا بإذنه نحلال جبو جنكرا أن تصوم روجي بگره وزوجها شاهد ملو حاضر المال إلا بإذنه إنجا إذن ميري خواه نخونا حلالا روجي بگره ولا تأذن في بيته إلا بإذنه إذنوي تنبه اگر إذن ميري تنبه إذن كسي ندكو بمولوا يعني كسي نهل كس بمولا ميري و إنجا إذن ميري چه جنو چه میرو چه اقربای و چه ببلا متفقون علیه اف حدیثه بخاری مسلم هر کار نقل که نه خودش و راضی به. باب تحريم رفع المأموم رأسه من الركوع أو السجود قبل الإمام. بحثا حرام بونا ويكو وقتكو يك جماعت نمجد که وجه هي إمام سر خوش ركوعه يانجي سجده بلند نكري او يكو جماعت يعني بي إمام نمجد که سر خواه بلند بكي اف حرامه هم إمام ركوع رانبي أو ركوع رابه هیچ سجده سر خواه بلند نکری او سر خوش سجده بلند بکه اف حرامه جبايو امام دفه بينك. حديث 1753 عن ابي هريره رضي الله عنه ابو هريره تناقلتن خود جرازبه ان النبي صلى الله عليه وسلم قال دبيجه پیغمبر خدا عليه الصلاه والسلام هولي گوت اما يخشى احدكم
گلو قیک شوا ناترسی اذا رفع رأسه قبل الامام سر خواه جبریا امام خواه جبریا که اوی که به نماز دکه جبریا وی سر خواه بلند بکه چش سجده و چش رکوعه ان یجعل الله رأسه رأس حمار یعنی شوی ناترسی که خود سر یوی بکه سر کرکه او یجعل الله صورته صورت حمار یانجی صورت یوی بگرینه صورت کرکه متفق علیه اف حدیثه بخاری مسلم هردگاه نقل کرنه جهدانه الكتابه خدا باب كراهة وضع اليد على الحاصرة في الصلاة بحث مكروه بونا ويكو مو دست خودن سر نوفکو خواه نمیجه دو دست خودن سر نوفکو خواه هولی دست خودن سر نوفکو خواه نمیجه دو بجا مكروها عن أبي هريرة رضي الله عنه قال أبو هريرة خود جرازي بهوتا نقل كرن قوتيا إن رسول الله ان رسول نهى عن الخصر في الصلاة پیغمبر خدا نهی کرد منع کرد دست خودانینا سر نوفکه یعنی هولی جیر دا دست خود هولی ویده را گرفته پیغمبر خدا منع کرد جوه بله خوش کو برن عزیز بلاوده بسکنه حتی درسی که آمده بمین خیر و خوشیه دا